وڏا وڏا عالم ٿا لکن ته حضرت امير معاويه ان جماعت ۾ آ. امير معاويه جي جنتي هجڻ لا لاڙڪاڻي جي ڪنهن ملي جو نه، ڪنهن پير جو نه، ڪنهن موالي جو نه، ڪنهن منتري جنتري جو نه. الله تعاليٰ فرمايو، منهنجا حبيب، اي جيڪا تو جماعت تيار ڪئي آ، ابوبڪر، عمر، عثمان، حيدر، امير معاويه، سوا لک ڪم و بيش تنهنجي جماعت وارا، مان رب ڪريم انهن جي لا اهڙا ته باغ تيار ڪيا آهن، انهن باغن ۾ هڪڙو ڏينهن نه، ٻه ڏينهن نه، ٽي ڏينهن نه، چار ڏينهن نه، پنج ڏينهن نه، هميشه انهن باغن ۾ رهندا. اهل سنت وارو نتيجو هي نڪتو ته جيئن ان باغ جو مستحق ابوبڪر صديق آ، عمر فاروق آ، عثمان ذوالنورين آ، حيدر مشڪل ڪشا آ، امام حسن آ، امام حسين آ، ايئن مديني جي مير جو صحابي امير المؤمنين امير معاويه به ان جنت جو حقدار آهي. عمومي طور تي ته گهڻيون آيتون. دير ٿي ويندي مان ان موضوع تي نٿو وڃان. صحابي رسول ۾ جيڪي ماڻهو ٻن ٽولن جا هڪڙا ته رافضي ٻيا وري رافضي نه سنين جي لباس ۾ رافضي. اهي به مڃين ٿا ته صحابي آهي. جاڳو ٿا. صحابي ڳالهايو صحابي آهي. اسان جي اهل سنت جا وڏا وڏا ڪتاب سڀ جا سڀ حضرت امير معاويه جي صحابيت جو اعتراف ٿا ڪن. صحابي هجڻ ڪا عام شيء آ ڇا؟ صحبت رسول جي وڏي برڪت آ. صحبت رسول ته وڏو درجو ٿي رکي.